بسم اللہ الرحمن الرحیم۔ سنگت آک، نم تو ہیت کننگ ٹی it, ای ناصر مردوئی اور دا ٹائما نم ہننگ ٹی ارے چانجل ٹی وی ءِ۔ سنگت آک، چانجل ٹی وی ءِ ملنگ نا اور چانجل ٹی وی ءِ میدان ٹی ہترنگ نا مقصد صرف اور صرف ہندادے کہ براہوئی زبان اٹ ہیت و ٹانٹ کروکا ہرا فنکار آکو، ہرا ٹیلنٹڈ آ بندغ آکو، او خزانہ غاتانبا اندھرو ڈھکوکو۔ ننا کہ ارے چانجل ٹی وی نا مقصد ہندادے کہ ہمو ٹیلنٹڈ آ بندغ آتے، ہمو خزانہ غاتے نن نما مونا، عوام نا مونا ہترین، تاکہ نم اوفتا ہرا ٹیلنٹ ءِ اوفتے خنبو۔ بدقسمتی ہندادے کہ براہوئی اٹ ہرا ہیت کروکا بندغ آکو، او دا ٹائما کل آن پدی ءُ۔ اونا وجہ دادے کہ اوفتے میدان آ دا ٹائما ہتروکو افک۔ پین بھی ننا کہ ارے دا شہر ئنا، جہلاوان نا سرزمین آ، بلوچستان نا جاگہ جاگہ غا تاریخی ءُ مقام ارے، تاریخی ءُ جاگہ ارے۔ دا سرزمین آ بزرگ بھی بسنے، اولیاء بھی بسنے، صحابہ کرام آک بھی دین ئنا دعوت ءِ ہیسنو بسنو۔ پین بھی بھلا بھلا ہرا بادشاہ تا نن تاریخ ءِ خوانین، ہمو تا بادشاہ آک بھی ہندا کہ ارے سرزمین آن گڑاس بسنو گدرینگانو۔ مولانا محمد عمر دین پوری اسہ بھاز بھلو ہستی اس، اور کہ ارے حضرت شاہ کمال، سائیں عبداللہ شاہ جیلانی، پین بھاز آ بزرگ آکو ہرافتا ای پن ءِ ہلنگ کپرہ، اوفتا مزار آک ہنداڑے موجود ءُ۔ او کہ ارے تینا آبا و اجداد، تینا مخلوق ءِ الار، دین ئنا کہ ارے اسلام نا پیغام ءِ ننے اسکان، نمے اسکان رسیفنگ کہ بسو سفر کریر۔ لہذا اوفتا ہرا کہ ارے محنت اسکہ، جہد اسکہ، ہمونا بارو اٹ نن نمے انشاءاللہ تعالی مسلسل پارسا کرون۔ اور ہرا ٹیلنٹڈ آ بندغ آکو، ہرا کہ ارے شعر و شاعری کیرہ، ہرا گلوکاری کیرہ، ہرا فنکارو، اوفتے بھی نما مونا نن ہترسا کرون۔ لہذا نمے آن خواست ہندادے کہ چانجل ٹی وی نا کہ ارے پیج ءِ فالو کبو، یوٹیوب آ اونا کہ ارے چینل ءِ سبسکرائب کبو۔ نما بھاز بھاز مہربانی، لکھ تورو۔